وپا ءِ سنگت، وفا ءِ پن، تئی نام کیا؟ شے مرید، شے مرید، قربان، اڑے قربان۔ وپا تئی جست ءَ گونڈ گیپت و ترا بس اے گوشگ لوٹی کہ تو جست ءَ ئے کہ یا ناولے یا آزمانکے یا منی نوکیں گدار کہ نیادی ءَ اتکہ، عارف کسہ کن، ہمائی ءَ تو وانگا ئے۔ سے منی نوکیں گدار نہ، عارف کسہ کن۔ او آزمانکے ہم نہ۔ چے رازے؟ پتائی استاد ءَ منا گوشتہ کہ راز ءَ مگوش گوں۔ اگاں من ترا انی بگوشاں آزمانکے، ناولے یا ناولیٹے یا کہ چیے، تو گڑا اے نہ وان ئے، تو کسہ ءَ گون نہ بئے گوں۔ من لوٹاں منی قربان تو کسہ ءَ سرجم ءَ گون بہ بئے گوں۔ وہدے کہ تو پتائی ءَ نندئے، تو کہ چاروکے بئے، شریں شوکیں چاروکے بئے، گڑا گوشگ ضرورت نہ کہ آزمانکے یا کہ ناولے۔ ہاں، البت اے چیز ءَ من گیشینگ لوٹاں دنیا ءِ واسطہ، بلوچ راج ءِ واسطہ، دانشورانی واسطہ، ناول نویسانی واسطہ کہ کسہ ما بنگیج کتا، ادا آیگا پد، نیدرلینڈ ءَ آیگا پد، ہمے سئے چار شپ بی ما بنگیج کتا۔ اے اولی کسہ ایں، اے اولی کسہ ایں کہ دپتر ءَ نبشتہ نہ ایں۔ اے اولی کسہ ایں کہ وپا ٹک ٹاک ءِ توکا آئی ءِ دل ءَ وانگ ایں۔ اے گپ ءَ شمارا گوشاں۔ پدا آزمانکے بی، ناولے بی، چیے بی، بلوچ راج دست ایں۔ بلوچ آجوئی جنز است بات، بلوچستان است بات، بلوچ راج است بات۔ یکجائی، تپاکی، داں گڈی منزل ءَ۔ اڑے قربان۔